شهدادڪوٽ کان رپورٽ ڪري رهيو آهي گلزار احمد چانڊيو منهاج القرآن انٽرنيشنل جي مرڪزي ناظم اعليٰ خرم نواز گنڊاپور چيو آهي ته chairman supreme council Minhaj ul Quran international professor doctor Mohsin Mohiuddin Qadri 22 February تي سنڌ جي ڏهن ڏينهن جي تنظيمي دوري تي پهچندو، هو مختلف تقريبن ۽ پروگرامن ۾ شرڪت ڪرڻ سان گڏ اهم ملاقاتون پڻ ڪندو. تحريڪ جا ڪارڪن ۽ عهديدار سندس استقبال لاء ڀرپور تياريون شروع ڪن. صوبائي سيڪريٽري اطلاعات منهاج القرآن سنڌ ديدار علي سومرو موجب اهڙن خيالن جو اظهار هن سنڌ جي نائب ناظم از علي مظهر محمود علي علوي جي صدارت ۾ يو سي کان ضلعي سطح تائين سمورن عهديدارن ۽ ڪارڪنن جي آن لائين گڏجاڻي جي خطاب ڪندي ڪيو. اجلاس ۾ تحريڪ سنڌ ايگزيڪيوٽو ڪائونسل جي ميمبرن ايڊووڪيٽ سيف الله ڀنگر، شيخ عبدالعزيز قاسمي، سيد مبشر شاهه، ڊويزنل ڪوآرڊينيٽر خاص طور تي شرڪت ڪئي. جڏهن ته اجلاس کي بريفنگ ڏيندي نائب ناظم اعليٰ منهاج القرآن سنڌ مظهر علي مظهر محمود علوي چيو ته چيئرمين سپريم ڪائونسل دوره دوران قائد تحريڪ شيخ الاسلام ڊاڪٽر محمد طاهر القادري جي ولادت جي مناسبت سان شيخ الاسلام ڪانفرنس ۽ سندس حديث متعلق لکيل انسائيڪلوپيڊيا الموسيٰ القادريه في العلوم الحديث جي مهورتي تقريب، تصوف ۽ صوفين جي تعليم، شايان اولياء ڪانفرنس، بار ڪائونسلرز، يونيورسٽين جي شاگردن ۽ نوجوانن کي دستور مدينه ۽ فلاحي رياست جي تصور جي موضوع تي خصوصي خطاب ڪندو.